Bonjour chers élèves, j'espère que vous allez bien, que vous passez une belle journée. اليوم غادي نديرو le chapitre de formation. غنبداو un plan. Alors on va commencer par une définition de la formation, les objectifs, les modalités de formation, les modalités de réalisation de formation, يعني كيفاش الطرق باش كدار هاد la formation et le plan de formation, les étapes à suivre باش دير l'entreprise une formation. Alors on commence par la définition. La formation constitue un ensemble d'activités d'apprentissage planifiées afin de faciliter l'adaptation des salariés à l'environnement socio-professionnel. يعني هاد l'entreprise كدير la formation les salariés ديالها afin d'améliorer d'abord les compétences. هما l'ensemble ديال les activités ديال les actions باش améliorer les compétences ديال les salariés et les connaissances ديالهم pour s'adapter au poste de travail. باش يتادابطاو في هذاك le poste de travail. En même temps pour l'entreprise, il va faire face à la concurrence. Ça veut dire en général changement ديال l'environnement. مثلا la nouvelle technologie. يعني خاصها توجد les salariés باش انهم يعرفوا يتعاملوا بلي nouveaux méthodes de travail et les moyens de travail. يعني خاصها دير لهم هاد لا فورماسيون باش لونتربريز حتى هي كتستافد من ناحيه لا بيرفورمانس ديالها، من ناحيه لا كاليتي دو طرافاي، من ناحيه لا برودكتيفيتي اكسيتيرا. ويكون عندها دي سالاريي اللي هما كاليفيي اي كومبيتون. Là c'est pour la définition. On passe maintenant aux objectifs de la formation. غادي نقسموهم على deux, pour l'entreprise et pour le salarié. Pour l'entreprise, s'adapter aux nouveaux outils et méthodes de travail كما قلنا باش تادابطا مع les nouveaux outils, مع les changements de l'environnement, مع les moyens et les méthodes de travail اللي غادي يدخلوا جداد. خاص les salariés يكونوا déjà compétents et qualifiés. Améliorer bien sûr les compétences des salariés, تطلع من الكفاءات والمهارات ديال les salariés ديال. Pour le salarié, s'adapter au poste actuel. كما قلنا ملي تيكون un salarié bien formé, il va s'adapter في هذاك لو بوست اللي خدام فيه. يعني كاع لي شونجمون اللي تيكونوا داخلين في لو طرافاي ديالو تيكون ديجا عارفهم. un outil de promotion au futur bien sûr ملي تي améliorer les compétences et les connaissances ديالو راه c'est un outil, c'est un moyen باش انه يكون ترقية ليه في المستقبل. Par la suite, les modalités de formation. On a deux modalités, la formation initiale et la formation continue. La formation initiale, c'est la formation acquise avant l'entrée dans la vie professionnelle. Et la formation initiale, les antécédents académiques, les diplômes اللي كياخد un individu قبل ما يدخل في la vie professionnelle, يعني في الخدمة ديالو. يعني هذيك القرايه اللي دار في اليونيفرسيتي في لي زيكول يعني تيكون تيوريك قبل ما يكون براتيك يعني في لو طرافاي ديالو. يعني لا فورماسيون انيسيال tout ce qui est université, école, les diplômes, etc. Par contre la formation continue هي ديك la formation اللي كتكون lors de travail. C'est l'ensemble des actions de formation poursuivies par les salariés au cours de la vie professionnelle. يعني هذيك هي لا فورماسيون اللي هضرنا عليها pour améliorer les compétences des salariés. كندير لهم واحد لا formation pour s'adapter au poste, pour s'adapter au changement de l'environnement, etc. Donc la formation initiale تكون avant l'entrée dans la vie professionnelle, يعني قبل الخدمة قبل ما يخدم. alors que la formation continue هي ديك la formation اللي تكون lors ديال la vie professionnelle ديالو. هو خدام كيحتاج des formations continues pour améliorer les compétences ديالو كما قلنا. Alors pour les modalités de formation, oui, on a aussi les modalités de la réalisation de la formation. خاصني ندير الفرق ما بين les modalités de formation اللي هما initial et continue et les modalités de réalisation. يعني كيفاش دارت هاد la formation كاينين دو, soit la formation interne, la formation externe. La formation interne, l'entreprise met en place elle-même des actions pédagogiques de formation. يعني كيفاش دارت هاد لا فورماسيون او لا من اعتمدات باش تقدر دير هاد لا فورماسيون à travers هادوك لي
واللي كديرها لونتربريز بار سي بروبر مويان، يعني ما كتحتاج شي واحد اللي غادي تجيبو من على برا باش يقدر يدير لها لا فورماسيون لي سالاريي ديالها، هي اللي كتكلف براسها. مثلا يكون عندها دي فورماتور على الانتيريور دو لونتربريز ولا دي سالاريي كومبيتون يعرفوا في هذاك المجال اللي بغاو يديروا فيه لا فورماسيون وكتكلفو هو يدير لا فورماسيون. يعني ما تيجيبو حتى شي واحد من على برا اللي غيدير لهم لا فورماسيون، هما لونتربريز راسها اللي كتكلف بلا فورماسيون بور لي سالاريي ديالها. alors que la formation externe, l'entreprise fait appel à un organisme extérieur de formation. هنايا تعيط على الناس اللي هما سبيسياليزي، اللي واحد الكابيني سبيسياليزي اللي كيدير الفورماسيون، ولا الناس اللي هما سبيسياليزي اللي كيديروا لي فورماسيون، يعني جابتو من برا ديال لونتربريز، من ليكستيريور دو لونتربريز باش يدير الفورماسيون لي سالاريي ديالها. دونك هنايا هادو هي لا ديفيرونس ما بين لا فورماسيون انترن و لا فورماسيون اكسترن. يعني ملي تنبغي نحدد لا موداليتي لا رياليزاسيون لا فورماسيون واش انترن ولا اكسترن، كنشوف هاد لونتربريز علاش اعتمدات باش تقدر دير لا فورماسيون، واش بلي لي بروبر مويان ديالها، يعني ما جابت حتى شي واحد من على برا وتكلفات راسها براسها بلا فورماسيون، اولا جابت دي فورماتور اكسترن اولا دي كابيني سبيسياليزي في لا فورماسيون باش دير لا فورماسيون لي سالاريي ديالها. يعني الا كنا في الداخل راه كتبقى انترن، الا جبنا دي فورماتور من اكسترن راه لا فورماسيون externe. Là pour les modalités de la réalisation de la formation. Maintenant on passe au plan de formation. Le plan de formation regroupe l'ensemble des actions. L'objectif de formation, la durée, le nombre des personnes concernées, le budget de la formation, les moyens matériels et humains. يعني باش دير لا فورماسيون خاصها تحدد لي بوزوان اون فورماسيون، يعني شكون هما الناس مثلا اللي محتاجين لا فورماسيون، يعني لو نومبر دو بيرسون كونسيرني، لوبجيكتيف دو لا فورماسيون كيل دومين اللي غادي تخدم عليه هاد لا فورماسيون، لا دوري شحال ديال الوقت غتحتاج هاد لا فورماسيون، لو بودجي شحال ديال البودجي اللي غادي نقدروا نحطوا باش نديروا هاد لا فورماسيون، اي لي مويان ماتيريال اي هومان بيان سور سي موا اللي غادي تحتاج باش تقدر دير اون فورماسيون. يعني قبل ما دير لو فورماسيون خاصها تحدد هاد لي زاليمون هادو، l'objectif, la durée, le nombre de personnes concernées, le budget de la formation, les moyens matériels et humains. تقدر دار واحد لا فورماسيون يقول لك ديغاجي لو بلان ديال هاد لو فورماسيون، يعني مثلا نقدروا يحددوا لك شنو هو لوبجيكتيف اولا شنو هو الموضوع اللي خدمت عليه في لا فورماسيون، شحال ديال لا دوري مثلا 2 جور 3 جور، شحال ديال لو نومبر دو بيرسون اللي كان استافد من هاد لا فورماسيون، شحال ديال البودجي اللي يحطوا اي لي مويان لي سام. فوالا جو ني تيرميني بور سو كور. اللي عنده دي كيسيون يخليوهم لي لتحت باش نجاوب عليهم من بعد. اي جو سويت بون كوراج.